هللويا مدبنا بصلوت كنجمرينا يسوع كريستوس غويتاي نتنغوس كبري نتزل علماوي أملاخ لومي كنسجدلو إنا هللويا እግዚአብሔር ክብሩ ክገልጽ እንዳተጸባበና ሃሌሉያ ምሕረቱ ክፍለጠና እንዳተጸባበና መንፈሱ ከብዛሐልና እንዳተጸባበና ሃሌሉያ ለሙውን መጽ ያለኹ ነበረን ጎይታ ሃሌሉያ አብቃል እግዚአብሔር ከምዚ ይብለና እግዚአብሔር ንጉስ እዩ أحزاب يرعدو نسو أبزفانو أبكريبيل يقمت مدريتن قطقط እግዚአብሔር أبصيون عبيو أبلعل كلهم أحزابون إيو نسو قدوس إيو نتعابين زفرحن سمو يمسكنو كنعنا اتفتو حيال نغسيخا نسخا كنعنا جبركا فتحن صدقنا بإسرائيل أمصاكا نእግዚአብሔር أملاخنا أمسكنو نسو قدوس يمو أب قدم زفانو سجدو موسين أرونن كهناتو نبرو ساميኤል كأحد كابتم سمو زصوعو نبره نساتهم ناب እግዚአብሔር تمهللو نسون ملسلم نسو بعند دبنا تزاربهم نساتهم كأ نتزهابهم تأزازاتون حقاقاتون حلو እግዚአብሔር أملاخنا نسخا ملس كاللهم سلخفو قبرهم أكا انت قطعكا يوم حاتيات التحدق أملاخ مخانكا قلت كاللهم نእግዚአብሔር أملاخنا أمسكنوه እግዚአብሔር أملاخنا قدوس يو أمو أب قدوس انبأو سجدوا هاليلويا لومي أب قدوس انبأو انبا نا እግዚአብሔር أب قدوس زفان نا እግዚአብሔር أب قدوس كرن نا እግዚአብሔር مسجد كوني هاليلويا أب قدوس كرنو سجدوا أب قدوس انبأو سجدوا هاليلويا لومي نخبر እግዚአብሔር أب زيبت مسجد يهون نسم እግዚአብሔር مسجد يهون نحيل እግዚአብሔር مسجد يهون ጎይታ نعخا نسجد لنا نتقدم نبوتاتنا بعند دبنا استزارب كيوم عب أملاخ بنبيات استزارب كيوم عب أملاخ أبزن دحرت معلتات كن عنا بتوراس كل زخنة ودخا يسوس استزارب كان እግዚአብሔር أبو كم تنساتهم بعند دبنا تزاريب كيوم تزازات كاز حلو نحنا دما بودخا تزاريب كنا نقال كاخن حلو እግዚአብሔር كترد أنا نتصلي هاليلويا بتوراس كل زخنة ودو جيرو تزاربنا بتخبري نتصبرق زخنة ጎይታ يسوس بتوراس كل زخنة ودو هاليلويا بتحدا ودو بتزفقرا ودو جيرو استزاربنا እግዚአብሔር سمو يبارك بتي أبكندانا أمسك القرانيو استسقل ጎይታ ስለ ስርየት ኃጢአትና استسقل ጎይታ ደሙ ዘፍሰሰ ጎይታ
لومي وعلت كان ذكرنا قويتا نابخا نسجد زقبر كالنا نقر ان ذكرنا نابخا نسجد يا بهير أبو بودخا محرت سلا زقبر كالنا بدلنا أودخا كوينكا يقرأ سلا زبال كالنا محرت سلا زقبر كالنا قويتا يحلف سلا زحدك كالنا بزي أبهير أبو نابخا نسجد قويتا ناب كالة أي نسجدن نابخا نسجد لنا بزرف دزي نابخا نسجد لنا بزي أبهير أبو ناب عالم أي نسجدن ناب نقستات أي نسجدن ناب مهرات زبهالو أي نسجدن ناب تنقلتن دقمتن أي نسجدن ناب سئلن مثلن أي نسجدن ناب أخران أي نسجدن ناب تنسخا زفتر كايو فترت أي نسجدن ناب أخاقن نسجد لنا بزي أبهير نقص كبري نابخا نسجد لنا هللويا يا أبهير أبو سمكا يبارخ سمكا يبارخ يا أبهير سمكا يبارخ يا أبهير أبو نمسكنا كالونا كبرين هبا كالونا نسخا إخا نقصنا نبلالونا قويتا كالئ زنقسنا نقوس يلن نبلالنا نقوسنا نسخائخا نقوس كبري نقوسنا نسخائخا قويتا يسوس كاب سمايا سمايات كبرخا كم منزع كيرآخا نابانا زورتكا قويتا بعلخا متخا زد حنكنا قويتا سبات لإكا زي كونس ملاأخت لإكا زي كونس بعلخا كمانا سقا لبسكا نعانا مسيلكا عبسانا أخت حادك كاب سماي زورتكا قويتا سليانا أخت حرد سليانا أخت سكال كتوارد كتشف بتوم زفت أركايوم فطرات كتهرم سليانا زورتكا قويتا دحارجن موت زي حزكا مقابر زي حزكا نسماي زعركا قويتا كملس يخا زبلكا قويتا نعخا نسجد هللويا لومي نعخا رح نسجد ابزو قبائي نعخا رح نسجد قويتا نعخا نبينخا نفلت نعخا نبينخا كبر نهب نعخا نبينخا اكزيا أبهر نسجدل كالونا هاللويا كالي تسجدو يبلنا نكزيا أبهر أبو وعلت كان تذكرنا لومين أباخان قرب لنا نكزيا أبهر سلام دحنا نمسكنك هاللويا أمسكنوا ونقويتا وعلوتو اندازكركم أفكم كفتلو نقويتا يخبرك الله خبلو سلو علتك هاللويا هاللويا في أبي قويتا يسوس نخبرك لنا لعلنا بلك لنا قويتا بزرف تزيد ماغزي أبير كلنا بحبرة نبخا نسجد لنا قويتا يسوس قبائنا بمنفسكا يملأ قبائنا
بهلونا خا يملأ زي أبير قبائنا بناتكا بريزنس يملأ زي أبير قبائنا خالق أي يملأ أيو نسخا ملأ أيو قويتا دبنا خا يملأ دبنا خا يملأ دبنا خا يملأ دبنا خا يملأ قويتا ناتكا دبنا يطعم زي أبير أبو دبنا خا يملأ أيو الزبيت أتحساسبنا زلوت دبنا زي أبير نعلم كينت أمت زقبر دبنا زي أبير هاليلويا زسور دبنا موسيقى نابت دبنا أتوي كم ستحفي لومي أبت دبنا ناتكا مأتاوك خونا بزبيت قويتا أبتو وشت دبنا هاليلويا مساخا مزرر أبترح خون قويتا أبتهلونا آتينا مساخا مزرر أبترح خونك زي أبير أبو دمتخا إزولو أبتدبنا ناتكا زربا إزولو أبتدبنا هاليلويا اتدبنا بزعبا خا إز الزارب قويتا اتدبنا بزعبا صدق خا إز الزارب اتدبنا بزعبا كبر خا إز الزارب ازدبنا زي لومي أبزي بيت يملأ هلونا زي أبير إز بيت يملأ هلونا خا قويتا ننافقو نهلونا خا ننافقو قويتا هاليلويا نزدبنا زي كينا أتو زخل كل زبالة كله بالشم يسوس كريستوس لومي نقول حلنا أبدبنا أجزي أبير كينا أتو أبهلونا أجزي أبير كينا أتو أبكبر أجزي أبير كينا أتو أبتوشتي دبنا كينا أتو زخل كل زبالة زعقت زبالة مدراو نجر زرق زبالة نجبت زت أمت زبالة بيسوس كريستوس سم نقول حلنا كابلع لنفس وكف يجنح كابلع لنفس وكف يتعالى بيسوس كريستوس سم أنا قلنا عخات راح يسجد بلون قويتا أنا قلنا عخات راح يسجد زقبر كاللي نسخة إخا قويتا سليز تسقل كان نسخة إخا قويتا يمسكنا كاللو خبلوه هللويا أمسكنا كالنا قويتا كبرنا هبا كالنا قويتا لعلنا بلا كالنا قويتا لومي وعلت كان دا ذكرنا سجدل كالنا كسي أبيراو أتا بخبري تملس قويتا بملائكة تعجبك تملس قويتا بملائكتي بآلاف ملائكتي تعجبك تملسنا قويتا هاليلويا نعخا خبري نهبالنا نعخا كبري نهبالنا كزي أبير كبري خامو خبري نهبالنا هاليلويا قويتا نعخا نخن خبر نعخا نخن سجد للبنا دقف كزي أبير أبو نلبنا درق كوك زي أبير أبو بمنفسكا هاليلويا قويتاي بعل ناس أين خئلنينا نبلالنا منفسكا قن يخئل يمو بزرفت زي منفسكا يملأنا زي أبير ننفس وكف أبز قبائي زلو منفسكا يتنكفوك زي أبير أبو ننفس وكف أبز قبائي زلو منفسكا يتنكفو نمو زاموراني يتنكفوم نهزب خايتان كفو ناقل قلت خايتان كفوك زي أبير نايلوت إرفتي يخون قويتا لومي إز رفت زي نايلوت إرفتي يخون ناي من نقاح رفتي يخون ناي متنكاف رفتي يخون ناي تأمرات رفتي يخون هاليلويا منفسكا يطعم قويتا منفسكا إز تعملنا زي أبير أبو نمنفس كان نافق لنا قويتا هاليلويا زي أبير أبو لتصل لنا قبائنا بأخا خملا بخبر خا خملا بقالك خملا
بدبنا خملا እግዚአብሔር نسخة راح بزبيت እግዚአብሔር أبو كتركب نتصللنا قويتا بقى قلقل تغير كاخت الزارب እግዚአብሔር أبو سجان دمن صد إلوسي قويتا أتحساسبان أي صد إلوس سب صبوق نجار إلو خزارو بز حسبت صد إلوس لومي ناتكا ملأخت ترحي محلالف ناتكا ملأختي ناتكا حسب ناتكا أجندة ترح እግዚአብሔር أبو أبز قبائي يمحلالف نعخا خبرن هبالونا نعخا نسجدالونا نملخك كالونا قويتا باسم يسوع آمين محرته زبزحنا እግዚአብሔር ስሙ ይክበር ሃሌሉያ ተአብዝ ክንበጽሕ ስሙ ዝረዳእና እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ ኤበነዘር ዝኾነና አምላኽ ስሙ ይባረክ ዝተሰከማና አዳው ስሙ ይባረክ ሃሌሉያ ትዝረዳእኒ بتوايد لايدا حناي يسوساي دلايت بغي حساب بلهي حساب سنايو حساب دحنيو مفتمتا تسمع يقرليو تزرد عني بتوين العين حناي يسوساي دلايت بغي حساب بللاي حساب سنايم حساب دحنيم مفتمتا تسمع يقرليو تزرد عني بتوين العين حناي يسوساي دلايت بغي حساب بللاي حساب سنايم حساب دحنيم مفتمتا تسمع يقرليو تزرد عني سبو حج برخو مسكت سالو لا تزرد عني سبو حج برخو مسكت لا تزرد عني سبو حج برخو مسكت سالو لا تزرد عني سبو حج برخو أبكبائي برديت أملاخي أبزيز بتاك برديت سمويه دوي لسلخ برديت أملاخي أبزيز بتاك برديت سمويه دوي لسلخ
تالوني مسكانا لوني زهبك نعا خاطر زغرب لك بزيح ننتهي تتولدك بتعاميك أخبرك أذكر الله رديتك كتبني كلون عجزك هفي خفت مسكانا ملي سخبرك دقنا هفي خفت مسكانا ملي سخبرك دقنا سم أملخنا يبارخ اتزرد أنا قويت اتزتسكمنا هاليلويا Oh, Jesus, hallelujah.
عليك أنت يا الله
ጊዜ ተዛርብ እውነታት ግልወት ጥራሕ ሓንቲ ቃልእ ተዛርብ ሓንቲ ቃልእ ተዛርብ ሓንቲ ጊዜ ተዛርብ ነገራት ግልወት I've got
سقامالو أبقصاص نحالو سقامالو زناقف قلالوكا زنبر قلالوكا قلالوكا زناقف قلالوكا زبوس قلالوكا زناقف قلالوكا زنبر قلالوكا قلالوكا زناقف قلالوكا سغاس تاني عوز نمر قلالوكا زفوت قلالوكا زناقف قلالوكا زنبر قلالوكا قلالوكا زناقف قلالوكا زفوت قلالوكا زناقف قلالوكا زنبر قلالوكا قلالوكا زنبر قلالوكا زفوس قلالوكا زنبر قلالوكا زنبر قلالوكا قلالوكا زنبر قلالوكا زفوس قلالوكا زنبر قلالوكا زنبر قلالوكا قلالوكا زنبر قلالوكا زفوس قلالوكا زنبر قلالوكا زنبر قلالوكا قلالوكا زنبر قلالوكا طرح حنت غلت زارب حنت غلت تزارب حنت جزء تزارب قوتات كلوات تراح حنت غلت تزارب حنت غلت تزارب حنت جزء تزارب قوتات كلوات تراح حنت غلت تزارب حنت غلت تزارب حنت جزء تزارب قوتات كلوات تراح حنت غلت تزارب حنت غلت تزارب حنت جزء تزارب حزب خاكم الناس طرح حنت غلت تزارب حنت غلت تزارب حنت جزي تزارب مدرنا كتفوس طرح حنت غلت تزارب حنت جزي تزارب كونتات كلوات طراي حنت غلت تزارب حنت غلت تزارب حنت جزي تزارب كونتات كلوات هاليلويا هاليلويا سمو بروخ يغن هاليلويا يسوس كريستوس غويتا هاليلويا يسوس ودع أملاقي هاليلويا او هاليلويا
ስሙ ብሩኽ ይኹን ደጊምና ድማ ነዚ ኣምላኽ እዚ ክንዝምሮ ሊና ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ዘይከኣል ዝበሃል ከረና ኣብ ቅድሜና እግዚኣብሔር ይመስገን ብኡ ይከኣል ብኢየሱስ ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ኣተዓብ ከረን መኒኻ ኣብ ቅድሚ ዘሩባቤል ጎልጎል ክትከውን ኢኻ ኢሉ ቃል እግዚኣብሔር ነገር ግን ኣብ ቅድሜና ድማ ጎልጎል ክኸውን እግዚኣብሔር ስሙ ብሩኽ ይኹን ሃሌሉያ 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 ቦናቴ ተመስገን Cenko kullo vedo abedo yo kullo vedo abedo yo kullo vedo abedo yo kullo vedo abedo yo Entaye sane kadiyo እግዚአብሔር Entaye sane kadiyo እግዚአብሔር Entaye sane kadiyo እግዚአብሔር Entaye sane kadiyo እግዚአብሔር ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል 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 ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል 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 ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል እንታየ ሳነካድዩ እግዚአብሔር እንታየ ሳነካድዩ እግዚአብሔር እንታየ ሳነካድዩ እግዚአብሔር እንታየ ሳነካድዩ እግዚአብሔር ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል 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 ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል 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 ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል نفسي رياتك كركواك سجنكك سلسيا تكبرك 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 እንታየ ሳነካድዩ እግዚአብሔር እንታየ ሳነካድዩ እግዚአብሔር እንታየ ሳነካድዩ እግዚአብሔር እንታየ ሳነካድዩ እግዚአብሔር ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል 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 ነገር ሁሉ አብቅልሜኻ ቀልል
ቅድሜኻ ቀሊል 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 ነገር ኩሉ ኣብ ቅድሜኻ ቀሊል ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ኣብቲ ብርቱዕ ምንዋት ዘለዎ ኣእምሮይ ሰላምካ መሊዎ ለውሃትካ ይበልካ ብሂወት ድምፅኻ ኣለዎ ዕጋበት ብሳላኻ ኣለኹ ብሂወት ብሳላኻ ኣለኹ ብሂወት ብሳላኻ ኣለኹ ብሂወት ብሳላኻ ኣብቲ ብርቱዕ ምንዋት ዘለዎ ኣብቲ ብርቱዕ ምንዋት ዘለዎ ኣእምሮይ ሰላምካ መሊዎ ለውሃትካ ይበልካ ብሂወት ድምፅኻ ኣለዎ ዕጋበት ብሳላኻ ኣለኹ ብሂወት ብሳላኻ ኣለኹ ብሂወት ብሳላኻ ኣለኹ ብሂወት ብሳላኻ ኣለኹ ብሂወት እንታይ ይሳነካ ብዩ እግዚአብሔር እንታይ ይሳነካ ብዩ እግዚአብሔር እንታይ ይሳነካ ብዩ እግዚአብሔር እንታይ ይሳነካ ብዩ እግዚአብሔር ነገር ኩሉ ኣብ ቅድሜኻ ቀሊል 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 ነገር ኩሉ ኣብ ቅድሜኻ ቀሊል ነገር ኩሉ ኣብ ቅድሜኻ ቀሊል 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 ነገር ኩሉ ኣብ ቅድሜኻ ቀሊል ሃሌሉያ ሃሌሉያ ንስኻ ናተይኻ ኣነ ድማ ኢናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረኽ ስምካ ንስኻ ናተይኻ ኣነ ድማ ኢናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረኽ ስምካ ሃሌሉያ ሃሌሉያ
ኢየሱሰይ ይባረክ ስምካ ምስጋና ተይኻ ኣነ ድማ ናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረክ ስምካ ምስጋና ተይኻ ኣነ ድማ ናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረክ ስምካ ስሙን እግዚአብሔር ይመስገን። ኢየሱስ ጎይታ ሃሌሉያ። ክብርና አምላክና ይሁን ሃሌሉያ። ንሱ ኣብ ህይወትና ጎይታ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ። አቦ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ። የእግዚአብሔር ቸርነት ሃሌሉያ ምሕረቱ ከቦኝ ነው ዛሬ ላይ መቆሜ አሄ ትንፋሽ ሕይወቱን በእጁ የያዘ አመሰግናለሁ። አቤት አቤት የእግዚአብሔር ቸርነት የእግዚአብሔር ምሕረት አቆመኝ እኔስ ልስገድለት። ጌታ ራርቶልኛል ሳመልከው እጅግ ደስ ይለኛል ሳመልከው እጅግ ደስ ይለኛል ሳመልከው እጅግ ደስ ይለኛል ሳመልከው እጅግ ደስ ይለኛል ሳመልከው እጅግ ደስ ይለኛል። የእግዚአብሔር ቸርነት ምሕረቱ ከቦኝ ነው ዛሬ ላይ መቆሜ ትንፋሹን ሕይወቱን በእጁ የያዘ አመስግናለሁ። አቤት አቤት የእግዚአብሔር ቸርነት የእግዚአብሔር ምሕረት አቆመኝ እኔስ ልስገድለት። አቤት አቤት የእግዚአብሔር ቸርነት የእግዚአብሔር ምሕረት አቆመኝ እኔስ ልስገድለት አቆመኝ እኔስ ልስገድለት አቆመኝ እኔስ ልስገድለት አቆመኝ እኔስ ልስገድለት አቆመኝ እኔስ ልስገድለት። አቤት አቤት የእግዚአብሔር ቸርነት የእግዚአብሔር ምሕረት አቆመኝ እኔስ ልስገድለት አቆመኝ እኔስ ልስገድለት አቆመኝ እኔስ ልስገድለት። እትኒ ሕይወተይ ጽቡቕ ዝሓሰላ ካባይ አብሊቱ ዝጥንቀቐላ ካብ ክብሪ ናብ ክብሪ እናሰጋገረ የንብረኒ ኣሎ ዓወት ተኸቢበ የንብረኒ ኣሎ ሰላም ተኸቢበ አምላኸይ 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 ደላይ ጽቡቐይ አምላኸይ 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 ፈታዊ ሰናየይ አምላኸይ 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 ደላይ ጽቡቐይ አምላኸይ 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 ፈታዊ ሰናየይ ተመስገን ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተመስገን ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተባረኸ ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተባረኸ ዝብለካ ደጋጊመ
ሃሌሉያ ተመስገን ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተመስገን ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተባረኸ ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተባረኸ ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ደጊም ዝሕዘኒ ኩሉ ዝኣስረኒ ካባያ ኮራርዩ ፍጹም ተደንኪሉ ኣብ ኣቡራወቴ የዘይዘስንዓሉ ተመስገን ቋንቋ ዘይዘስንዓሉ ተመስገን ቋንቋ ዘይዘስንዓሉ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ብዘይቦቃና የብለይን ንዓኻ ዝኸውን ዘይንሱት ቋንቋ የብለይን ንዓኻ ዝኸውን ብዘይቦቃና የብለይን ንዓኻ ዝኸውን ብዘይንሱት ቋንቋ የብለይን ንዓኻ ተመስገን ዝብለካ ተመስገን ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተመስገን ዝብለካ ደጋጊመ ተባረኸ ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ተባረኸ ዝብለካ ልዕል በለ ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ልዕል በለ ዝብለካ ደጋጊመ ደጋጊመ ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ኢየሱስ ስለዝረዳኻና ክብር ንስሙ ይሁን እግዚአብሔር ይመስገን ቋንቋና ተመስገን እግዚአብሔር ይመስገን ነገራትና ሁሉ ተመስገን እግዚአብሔር ይመስገን ንዕበይኑ ክብሪ ይገቦ እግዚአብሔር ይመስገን ጎይታ ኢየሱስ አብዝሒ ይባርኽኩም መንፈስ ጸሎት ኮይና ክንቀጽልና እግዚአብሔር ይመስገን ጸሎትና ሃሌሉያ እስከ ሓንሳን መወዳእታ ከምዚ ንበሎ እቲ ዝሕዘኒ ኩሉ ዝኣስረኒ ካባይ አንከራርዮ ፍጹም ተደንኪሉ ካብካ ቁራ ወፄ ነፀይ ዘርእየሉ ምስጋናይ ቋንቋይ ድምፀይ ዘስምዓሉ ተመስገኒ ቋንቋይ ድምፀይ ዘስምዓሉ እቲ ዝሕዘኒ ኩሉ ዝኣስረኒ ካባይ አንከራርዮ ፍጹም ተደንኪሉ ካብካ ቁራ ወፄ ድምፀይ ዘስምዓሉ ተመስገኒ ቋንቋይ ድምፀይ ዘስምዓሉ ተመስገኒ ቋንቋይ ድምፀይ ዘስምዓሉ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ዘይቦ ቃላት የብለይ
ዝኸውን ብዘይበኦ ቃላት የብለይ ንዓኻ ዝኸውን ብዘይበኦ መልእኽቲ የብለይ ንዓኻ ዝኸውን ብዘይበኦ ቃላት የብለይ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ በዘይበኦ ቃላት የብለይ ንዓኻ ዝኸውን በዘይበኦ ቃላት የብለይ ንዓኻ ዝኸውን በዘይበኦ ቋንቋ የብለይ ንዓኻ ዝኸውን ቋንቋ የብለይ أملاخي أمزي بلكا دقاقمي سرح كافلوي وأملاخي أمزي بلكا دقاقمي سرح كافلوي سرح كافلوي سرح كافلوي سرح كافلوي سرح كافلوي سرح كافلوي وأملاخي كمزي بلكا دقاقمي سرح كافلوي سرح كافلوي سرح كافلوي سرح كافلوي نعور علو شرنتهن الناكر علو مرتهن عور علو شرنتهن الناكر علو مرتهن عور አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና ከልለኸኛልና አድነኸኛልና ታድገኸኛልና ጠብቀኸኛልና ከልለኸኛልና አወራለሁ ቸርነትህን እናገራለሁ ምሕረትህን አወራለሁ ቸርነትህን እናገራለሁ ምሕረትህን አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና
አወራለሁ ቸርነትህን እናገራለሁ ምህረትህን አወራለሁ ቸርነትህን እናገራለሁ ምህረትህን አወራለሁ አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ሁሉ ሲለዋወጥ በዙፋን ያለ ሃሌሉያ በማደሪያ ላይ ያለው በዙፋኑ ላይ ያለው አንተ ግን አንተ ነህ በማደሪያ ላይ ያለው በዙፋኑ ላይ ያለው አንተ ግን አንተ ነህ እስኪ ደሞቅ ዓለልታን ጠቕዒትን ነዝበጋና ሃሌሉያ አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ኣብ ልዕሊ ኩሉ ልዕል ዝበልካ ብዘይ ቁጥሪ መዓልታት በሻሕ ጊዜ ኣሻሕ በእላፍ ጊዜ ኣላፍ ቅዱሳን መላእኽትኻ ቅዱስ እናተባህለልካ ዝስገደልካ ዘሎ ካብ ዘለዓለም ንዘለዓለም ቅዱስ ኮይንካ ትነብር እግዚአብሔር ዘለዓለማዊ ኣምላኽና ብጎይታ ብኢየሱስ ስም ነመስግነካ ኣለና ኣብ ህይወትና እግዚአብሔር ናትካ ምሕረት ስለ ዝበዝሕን ስለ ዝዓዘዘን በዛ ረፍዲ እዚኣ እውን ክንተኣኻኸብ እሞ ሓቢርና ንስምካ ክንቅድስ እግዚአብሔር ኣቦ እዚ ምሕረት እዚ ካባኻ ስለ ዝወረደና ነመስግነካ ኣለና ስለ ኩሉ ነገር ንባርከካ ኣለና ጸላኢ ዘይሓሰበ ስለ ዝነበረ ኣይኮነን ጎይታ ብዙሕ ትልምታት ስለ ዘይተተልመ ኣይነበረን ጎይታ ምሕረትካ ግን ሓለዋኻ ግን ካብ ኩሉ ኸላኺልና እሞ እግዚአብሔር ነመስግነካ ኣለና ንባርከካ ኣለና ምልክት ናይ ኣጻብዕትኻ ኣብ ህይወትና ስለ ዘሎ ንባርከካ ኣለና ምልክት ናይ ተኣምራትካ ኣብ ህይወትና ስለ ዘሎ ልዕል ነብለካ ኣለና ከም ዘይተገብረሉ ሰብ ስቕ ኣይንብለን ከም ዘይደሓነ ሰብ ስቕ ኣይንብለን ከም ዘይረኣየ ሰብ ስቕ ኣይንብለን ከም ዘይደሓነ ሰብ ስቕ ኣይንብለን ነቲ ክቡር ስምካ ግን ነማስዎ ኣለና ነቲ ክቡር ስምካ ግን ነኽብሮ ኣለና ይግባእካ እሞ ተመስገን ይግባእካ እሞ ልዕል በል ይግባእካ እሞ ክብሪ ንዓኻ ይኹን ነቲ ንፈትዎ ህዝብና ኸ ንጽልየሉ ኣለና ጎይታ ኢድካ ኣብ ልዕሊኡ ክዝርግሕ እሞ ምሕረትካ ክስልጥንን ክበዝሕን ንጽልይ ኣለና ፋሕ ዝበለ ህዝቢ ኣካብ ድሳኣነ ህዝቢ እሞ ብሽም የሱስ ብፋፃ ወንጌል ክትእክቦ ይጽልይ ኣለኹ ኣብ ህዝብና ምሕረት ይኹን ንብል ኣለና ኣብ ህዝብና ዝዓይ ናይ ጽልእ መንፈስ ንዘለዓለም ይወጋእ ይብል ኣለኹ ንዘለዓለም ይሰበር ይብል ኣለኹ ናይ ሞት መንፈስ ይወጋእ ይብል ኣለኹ ኣብ ልዕሊ ህዝብና ብበቐል መንፈስ ብሕነ ምፍዳይ መንፈስ ብጽልኢ ዝተለዓለ መንፈስ በኢየሱስ ስም የተወጋ ይሆን በኢየሱስ ስም ዝተሰብረ ይኾን ብል ኣለኹ ህዝብና ብፍቕሪ ክነብር ጎይታ ህዝብና ወንጌልና ፍቕርኻ ከምጾ ጎይታ كدحن مدحن كردو قويتا عين تخبره እግዚአብሔር ربي لعلتو كل مدراو خنتات سمايو خنتات እግዚአብሔር ربي ناي وانجيل ناي مدحن ነገር አብዝብና ክኸውን ንጽልይ ኣለና እግዚአብሔር ንስኻ እሙን አምላኽ ትረዳ አምላኽ ኢኻ ከም ተንኹለን ሃገራት ዕድል ዝሃብካየን
ናይ ኤርትራ ዕድል እውን ቀረባ እሞ ነመስግነካ ኣለና ጽቡቕ ክትገብረልና ኢኻ እሞ ንባርኸካ ኣለና ከይኮነ ከሎ ነመስግነካ ኣለና እስኻ ኣብ ልዕሊ ኤርትራ ተዛረብካዮ ኩሉ ጽቡቕ ቃል ስለ ትፍጽም ነመስግን ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ክቡር ስም ኣሜን ሃሌሉያ ክቡር ዕልልታን ጣቕዒትን ነዚ ጎይታ እዚ ያምጽሉ ሃሌሉያ እግዚአብሔር ባረኽ እንኳን ዓብድሓን ብሰላም መጻእኹም እዚ ጴንኤል ቤተክርስቲያን ይበሃል ንመጀመርታ ግዜ ኣብ ማእኸልና ምሳና ኮይኑ ከምልኽ ዝመጸእ ሰብ ትረአ ኣሎ ካብ ውሽጢ ዓዲ ካብ ወፃኢ ዓዲ ይኹን ሰላም ክንብል እዚ ጽቡቕ ልማድ ኣለና ሞ ኤኒዋን ኒው ካመርስ ድሕር ኣለና ሰላም ምባል ደስ ይብለና ኣብ ዘለኹም ንምልክት ኢድኩም ኣርኢኑ ሞ ሰላም ክንብል ኢና ሓወይ ወይ ሓፍተይ ትረአ ኣለኽ እግዚአብሔር መስገን ኣይትሕፈሩ እዚ ቤት ኣምላኽ ሃሌሉያ ኤኒዋን بزح سلازول حجوزني يخم دياقونات أبتغاهم زلوا سب نحر إيدو ويتقابلوا let me know እግዚአብሔር مسكن anyone حبتي قويتاي باركي تسيلكي شمكن كابي كم زماسخنا زغبا يتلاليو معرف يوحنس معرف كابي متخي كاب كام بلا معرف قويتاي سباركي معرف نقعد حن مسخي قال السب تدعلو حوي من قبل شمكا كابي متيخا ميرون كابيها متيخا كاب فانكوفر ميرون كاب فانكوفر متينا له ثانك يو ميرون قويتاي باركا معرفن ميرونن قويتاي باركم قاد حن مصاخم كل سبت دالنا ግን እሺ እግዚአብሔር ይመስገን አምላክ ይመስገን ንዞም አጋይሽና ጋይሾ ሚና እግዚአብሔር ይመስገን ዌልካም ንበሎም ኩላትና ናይ ኩላትና ሓላፍነት በቃ ሰላም ክንብሎም حدش أجاش لزخون جزية خنبان بستقالنا نقول لاتنا حلفنا تيجي أبيهر مسكن زلنا متن بحثا كله بوتي زلوا سولوس نايزوم سولوس ساعات حموش وقحتها كفتا بينا نسألي علونا صبوا زخونه نايز أولاد جزية لنا كسب عسران شو مثلا عسران شعتن زخون سب نقيه يسألي على قلنا كلاتنا خفوتي تيجي أبيهر مسكن كلاتنا متنا نسألي سولوس نجوه قحتها ساعات حموش فرقاني زجمر كسب شو دوشن فرقان حدا ساعتنا ننكح معلتاتنا بروح معلتخ وعل تقات أجيبنا خنوات صمنتي حبيرنا قص قويتان ذلك زعبير مسكن كم أون ناي هوم سيل أقل قلوت أب عسرت حدا بوتا زخون ببيجي ويك دايز ويك إند صالونا نجوهن مشيتنا لنا قدر لنا سلازي أبدو تعمقكم كتأتو زي ناي بتغرشنا لب مخانوك نجروكم دللي سلازي زيت أرنف زي قواسة سب كلهم ما أخلنا عين دلني نازي قلت خوينا ترداكم كتقبلوهون ندنا كلاتنا هم شيء كلنا خنترنا يقبأنا إجابير مسجن سلازي نقل قلت توقسنا خنحبركم نخلينا أبتز تعمى بوتا كنا توقكم نخلينا إجابير يمسكن آمين دو أرى آمين دو زي هم شيء نعنا بتغرشان زخفة تقولوا دقة أقل قلت نعنا يمو متينا نتقام اللوك إجابير يمسكن أدام كم تقولوا جزيان قبل ساعات حموشة تجمر كتاب ساعات شو مونته نايس قلتنا نايك الأمر خن جزيان لنا أبز متينا سلا جزار سنا سلا بتخرشنا سلا هزبنا لا قرنا نسألنا متينا نسأل إجابير مسجن ربعون ناي وانجل أقل قلت له تيمالو وتيم وانجل دمسكور بزاخة ما زيان بس وتينا وانجل ناي كلاتنا حلاف الناس لزخنا وانجل المسجد سنبت كم زتري وسلست إبرتات لنا سلازي متينا أبز تعملنا إبرون نكفل ريكمند قبركم كل جزء يزبله دقاقي ما خاخو بله حساب مسمر صبغنا لا مثلا مس بجزينا نمسا قويتا يباركم نعم الله جزء أي نوسد on time نجمر نحنا ساعات أكثر تحدم فرقان لك مراحي مسيو مرح الله بزي أصل لازم مسينا لك بجزينا نمسا قويتا يسوس يباركم እግዚአብሔር يمسكن نايدك أنسيون عرب ساعات حموش وقعتا يتصلي عن أملاخ باركن يتجهن أملاخ يباركن بتعمي أبزون كل خاتكن كما تصايع دماغنا لوا every Friday وقعتا حموشته AM متسخن مسأتن تصلي أبز حلف حموس عربي تمال قدام نايس أمون صلوتن جيرن ويتاي باركن تعم نايس صلوت جزء قني ونالو كم زيب زحنا لك أنا سجق تنسى أغلقن إحنا سووا الدمام مسخنينا نتنسى ما قتنسى أنا دلك جابير مسجن قويتا يباركن زلني مزخخري متنبهتا كلتا متنبهتين كاب زمت على عسرت شدوشة صونيات وعلم مالتي كاب صباح سنبت صومن بعد الله صوني مالتي أكتوبر عسرت شدوشة أكتوبر عسر شمونته أكتوبر عسرة صوني ربع عربي عند معلتنا أنا تركم مالتي صوني ربع عربي عسر شدوشة عسر شمونته عسرة مالتي مس باستر تمسكن
ናይ ስልጠና ግዜ ክህልወና ኩላትና ዕዱማትና አገልገልቲ ዘበልና ከነገልግሉና ብልብና ዘለና ክንህነጽ ንኩላትና ክፉት ናይ ስልጠና ግዜ ስለዚ all of you welcome ማለት ይኽብርና አምላኽ ይኹን ንግሆ ዝጥዕመኩም ናይ ምሸት ስራሕ ትወፍሩ ንግሆ ሰዓት 10 ንዓኻትኩም ተዳሊሎ ማለት እዩ ስለዚ ንግሆ መጽኢኹም እተን ዘለዋ ትምህርቲ ክትወስድዎን ኢኹም እቶም ስራሕ ውዕልና ምሸት ንመጽእ ድማኒ ንዓና እውን ሰዓት 6 ናይ ምሸት በዘን መዓልታት ዚኣተን ተዳሊልና ኣሎ ስለዚ በብጊዜና መጽኢና እቲ ማኣዳ አምላኽ ንጥቀመሉ ኩላትና እግዚአብሔር ይመስገን እዚያን ሰለስተ መዓልቲ ከም ምስቀንና ኩላትና ብሕብረት ድማ ነታ ቀዳም 21 ድማ ካብ ዝኸተማ ዚ ወጽኢና ኩላትና በሐንሳብ ናይ ሙሉ መዓልቲ ናይ ስልጠና ግዜ ምስ ፓስተር ተመስገን ክንውዕል ኢና ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን እዚ ማኣዲ እዚ ምሕረት ክበዝሕ ከሎ ዝኸውን ጥራይ እሞ እግዚአብሔር ይመስገን ናይ ኩላትና ግን ተጠቀምቲ ናይ እዚ ማኣዲ ክንከውን ብፍቅሪ አምላኽ ነተሓሳስበኩም እሄድና ነገርናኩም ካብ ዝሓለፈ ሰሙን ስለዚ ተዳሊና ኣብ ካላንደርና ማርክ ጌርና በታ መዓልትያ በሐንሳብ ክንውዕል ብፍቅሪ አምላኽ ንሕብረኩም ማለት እዩ ስለዚ ንዓኹም ዝግባእ ትራንስፖርት ክነዳሉ ብቁጥርኩም ዝኣክል ድማ መግቢ ክነዳሉ ምእንቲ ኩልኻትኩም ክትምዝገቡ ክንሓተኩም ኢና ስለዚ ብኣካል ክትምዝገቡ ናብ ሓውና ኣገልጋሊ ገዛእ ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም ከምኡውን ሊንክ ክንሰደልኩም ኢና ኣብቲ ሊንክ ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም ስለዚ ብክልቲኡ ብዝጠዓመ መንገዲ ምዝገባኹም ግን ንደሊ ስምኩም ከተትርፉና ግና ብፍቅሪ አምላኽ ንምሕፀነኩም ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ዛ ጽባሕ ቀዳምን ሰንበትን ድማ ፓስተር ተመስገን أقدمو سلازم أنا سلازي نتقدمن نزات صباح سنبتمون حابي مسؤول جزء خنا حل فينا قدام كلها ناس عاد حموشة باستر تمسجاني خجل لنا سنبتون قبله مسؤول مالتيو تكون باستر تمسجاني خجل سلازي زبون ملؤ كاب next week دلوا سبتات مس خالتي week باستر تمسجان مسانا خوينو خجل لنا إجابير مسجان متشام كم تفلتوا باستر تمسجان أما أخلنا أبزنا برولو جزء تستوهبنا أجلجلتات كله تمرتات ذكرويهم أزيد أبوق زغنا زبلة عزلونا إجابير سبيس لازم زما عدزي ما نمسك حلفوا عين دلني نامو كل خاتكم تمسوا فقر أملاخنا قدمكم أملاخ أبزي حيو بارخكم سكي سلازم ما نقول تخبرسك هابو إجابير مكان قوي داخل قبر كله زخون نجار حجي ما بقى 20 كنوات ينامو كلاتنا كنسلينا مسحونا دي أكونتي እግዚአብሔር አምላክና እጅ ሀደጊምና ስለተዝዋጻ መባን እሸረን ክብርን ህበካለና እግዚአብሔር አቦ ነፍስ ወከፍ ዝዋጻ ንስኻ ክትባረኽ ብሽም ኢየሱስ እጸልያለሁ እግዚአብሔር አቦ ስራሕ ንዘይብሎም ከእግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ንስኻ ስራሕ ክትከፍተሎም በጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ እጸልያለና ክብር ሁሉ ንዓኻ ይሁን عند قطرهم تدمسهم كسأزمة تخدقني كما يكنيهم الجزء بق زيابير يبارخ كبرنا أملاخنا يخون بقطتها قال زيابير كنا حل فينا زيابير المسجد يومي درار قويتاون سلان وسد زيابير يبارخ هتصير قال زيابير كل طفيله كنرينا زيابير المسجد كبرنا أملاخنا يخون يسوع كريستوس قويتاي أبزن زحلفا سمونات بزعبا فوسينا كنزارب كنينا بزعبا ملكوتاوي فوسي أبسجانا زجبر فوسي كنريك أنينا يناجزي أبيرم مسجن بسلسة كفالات ولما قلتي مزازم زخون نجر كنرينا
بفلاي دم أبز حلف سمون زين بركم سبات إنكرج جبركم comprehensive زخونة بدم ما وستطق أنا جرات زحلف سمون بس أبا فوسي زمل كتسر إنا نيرنامو دقم كتب بالواكيركم أب يوتيوب الله تكون مغطري إوا إنكرج جبركم لما قلتي جنا بس أبا حنت تقصينا خندرئي كاب إساياس مصحفنا نرئي حنت تقصي أب مراف 53 زلا كندرئينا እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክና ይሁን ኢሳይያስ መጽሐፍ ከም ተፈልጥዎ 66 ምዕራፋት ዝሓዘ መጽሐፍ እዩ መጽሐፍ ቅዱስ በሐፂሩ ይብልዎ ናይ መጽሐፍ ቅዱስ መማህራን 66 ምዕራፋት ስለዘለዎ ልክ ድማ 66 መጽሐፍ ቅዱስና ከም ዘሎ بغلت دماي مقاليو 39 ناي قداماي نا إساياس مصحف زلو مዕራፋት قداماي يبحال تكالاي دما كام ምዕራፍ 40 زلو تن اسران شواتن ምዕራፋት كساب 36 زلو دما كالاي مصحف ناي تنبيته إساياس تباهلو يفلط إساياس بتعم زغرم نبيو تنبيتاتو بريسايزيو كمزي ازيو ديتيلد نصور زغونه تنبيتات يزنبه in fact اتغالا اي مصحف نا إساياس زبلكم كاب مዕራፍ 40 جميرو زلو يغله سبات انتي بلو مسلكم بتعم accurate كم مخانو زتلالس اي زغالا اي مصحف سي دحراي زتصحفه ينبر كسا كندزسي كغمت ايكال نبا ايكال يلومسي نمقبالو غمان يغبدو تذكرون ده هركوينكم مዕራፍ 40 5 قطر حادثي نتي دحراي دحر 7 عامت اسرائيل نامركو قيداس كتملس كلا زفقدلهم نغوسي قيروس بشمو تقيسو نقبو اي نقيروس يلو እግዚአብሔር ይባረክ نا إساياس تنبيتات بتعم ديتيل ديو حجي نا يتساب عامت اندهر غريموم سبات تايتبلو مو 800 عامت ኢየሱስ ክርስቶስ ቀደም መምጽኡሲ በዛባ ልደቱ ከመይ ከምዝወለድ ካብ ድንግል በዛባ አመስቀል ድማ ድሆኖ very detail ድሆነ ነገር ሲሂቡና ኢሳይያስ አብ ኢሳይያስ 53 ኒና ሎም ማልት ንርኢ ቁጥር 5 ዘላ አንተ ጥቅሲና ንርኢ ኢሳይያስ 53 ድማ እዛ ምዕራፍ እዚኣ بلوز زغنت مئرافيا من البات جلسات ناي بلوي كدانتا زبلصت مئراف يبلوا جلساتون كتصوا اغلو حموشيت وانجيل يبلوا كنري اينا ناي باولوس ابيت ملغتاسي ابزا مئراف زياس تقمطلنا الله ان ديتيل ويتانا يسوع كريستوس امسكل زغونو نغرسي ينغرنا إساياس كم مئراف 40 كلتن جميرو بزعبا باريا እግዚአብሔር እና በለ 4 መዝሙራት ጽይፉልናለሁ ምዕራፍ 40 እንክልተን 40 ተሻአተን ምዕራፍ 50 አብዛሎ ማልት ክፍልና ዘላ ድማ ካብ 50 ክልተን ቁጥር 13 መወዳታ ጀሚሩ ሙሉ ምዕራፍ 53 ብናይ ሐድሽ ትርጉም ናይ ትግርኛ መጽሐፍ ቅዱስ እንተሪኦሞ ናይ ባሪያ እግዚአብሔር መዝሙር ዝብል አርስቲ ሂቦሞለው ናይ ተባሪያ እግዚአብሔር ዝተባህለ መዝሙር ስለዚህ አብዛ ራበይት መዝሙር ኢና ዘለና ሐጅ ዝባሪያ ዚ መንነቱ በግልጽ አይተነግረናን ባሪያ እግዚአብሔር ጥራይ ዝብሎ ናይቲ ባሪያ ዘረባ ድማ የለን በዛባቲ ባሪያ እግዚአብሔር ግን ኩሉ አይነት ዲስክሪፕሽን ተዋሂቡሎ ኩሉ አይነት መግለጽታት ተዋሂቡሎ ለውሃቱ ትትንኡ ንግስንኡ زحلفو سقيات زبله كل دما ابزان ريو بزابا زباريا زتصحيفلو زيما تمنقدي زباريا زي كريستوس يسوس مخانو بفلاي حدش كيدان كنمصخلنا ግልጽ ይኸው ቀዳማይ አብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 እንደሐር ዘግርኩም ኢትዮጵያዊ ስሉብ መጽሐፍ የነበብ ነሩ ተዘንብቦ ዝነበረ መጽሐፍ ነዚ ክፍል ዝዩ ትንቢተ ኢሳይያስ 53 የነበብ ነሩ እና በዛባ ዝባሪያ እግዚአብሔር ዝተባህለ بزعبون نبب خلو فيليبوس بمنفس قدوس كاب سماريا كاب تووي زنبره ناي منفس قدوس منقس قاساب زنبره لو سماريا انت حادثب كبل منفس قدوس نفيليبوس كابو منزيو اوصيو نابزي ኢትዮጵያዊ ስሉብ ናብዚ ሰብዚ አምጽይዎ እና ንሱ ድማ ጸግ ኢልዎ በጣም ይደስ ብለን ተخفلتي
እጂ ጊዜ የለን እንበርና ቦዓይማ አቱኔ ናይ ፊልጶስ አቀራረባ ኩሉ ኣብቲ ክፍል ዘሎ ነገራት ኩሉ ብጣዕሚ ደስ ድብለን ፊልጶስ አኽቢሩሉ ጎኑ ኸይድ ጀሚሩ ዳራ የንብብ ነይሩ ምሰፍ ቀደሉ ደይቡናው ምስራአዮ የንብብ አለው መጽሐፍ እዚ ተንብቦ ዘለኻ ሲርዳእ አካዱ ይልዎ እቲ ድማ ኣዝዩ ትሑት እዩ ማን መስረዳእን ሞኽረዳእን ይልዎ እስኪ ከሓተካ ይልዎ እዚ ነብይስስ ብዛዕባ መን እዩ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ገዛ ርሱ ድዩ ብዛዕባ መን እዩ ዝዛረብ ዘሎ ምስ በሎ ፊልጶስ አፉ ከፈተ ይብለና ካብዚ ጽሕፈት እዚ ጀሚሩ ድማ ብዛዕባ ኢየሱስ ወንጌል ሰበኸሉ ይብለና ዘንብቦ ዘሎ ኢሳይያስ 53 ብዛዕባ ዝባርያ እዩ ዘንብብ ስለዚህ ብዛዕባ ኢየሱስ ብዛዕባ ወንጌል ነገሮ ይብለና ክብርና አምላኽና ይኹን ማቴዎስ ወንጌል ምዕራፍ 8 ድማ ዳህራይውን ክንመጽይና ነዝና ኢሳይያስ ሎማልት ንሪኦ ክፍል ጠቂሱ ማቴዎስ ኢየሱስ ክርስቶስ ብዝፈጸሞ ስራሕሲ እቲ ጽሑፍ ክፍጸም መታንሲ ከም ዝኾነ እቲ ጽሑፍ ብኸምዚ ዓይነት መንገዲ ተፈጸመ ይብለና ዳህራይ ክንመጽይና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክስቀል ከሎ ድማ ኣብቲ ናይ መስቀሉ ዝኾኑ ነገራት ኣብዚ ምዕራፍ እዚ ዘሎ ብዙ ተደጋጊሙ ተጠቂሱልና ኣሎ ባይዘው ኢዛ ምዕራፍ እዚኣ ሓንሳ በቀጥታ ሓንሳ ድማ ተሐሳብ the most quoted verse ያ ኣብ ኒው ተስተመንት እንተዋሃደ 41 ጊዜ ተጠቂሳላ ዛ ምዕራፍ እዚኣ አፍዋይ ከፈተን ኣብ ሉቃስ ምዕራፍ 22 ተወሲድና ድማ ምስ አምስት ተቆጽረ ዝብል ጽሑፍ ክፍጸም ብግድ ይብለኩም ኣለኹ እቲ ብዛዕባ ይቀድም ተባህለ ይፍጸማሉ ይብለን ትኩሉ ኣብ ኢሳይያስ 53 ዝተባህለ ነገራሲ ወይ ድማ ኣብዘን 4 መዛሙራት ብዛዕባ ዝባርያ እግዚአብሔር ዝተባህለሲ ብዛዕባ ኢየሱስ ብዛዕባ ክርስቶስ ብዛዕባ ተመሲሕ ምዃኑሲ ተደጋጊሙ ተነጊሩና ኣሎ ክብርና አምላኽና ይኹን እጅን ኣብዛ ጥቅስ እዚ ኣኽመጽእ ዛሎ ማልት ንሪኣ ጥቅሲ ሓንቲያ ቁጥሪ 5 ዘለያ ኣብ ቁጥሪ 5 ከምዚ ይብል ንሱ ግና ብሰሪ ገበና ቆሰለ ንህና ብሰሪ ገበና ቆሰለ ብሰሪ አበሳና ድማ ተኸትከተ ንህና ሰላም ምእንቲ ክንረክብ መቅጻዕትና ብወረደ ንህናውን ብስምብራቱ ሓወና ይብሉ ማቴዎስ ነዚ ዝሓለፈ ጊዜ ለኩም ኣብ ብዛዕባ ፈውሲ ክንዛረብ ከለናሲ ዛ ጥቅስ እዚኣ ካብቶም ኮር ቨርስስ ካብተን አውራ ጥቅስታት ሓንቲያ ኣብ ማቴዎስ ምዕራፍ 8 ተደጊማላ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ድማ ጴጥሮስ ደጊምዎ ኣሎ ማቴዎስ ከምዚሉና ምዕራፍ 8 ቁጥሪ 16-17 ኣጋንንት ዝሓርዎም ብዙሓት ናብኡ ኣምፁ እቲ ብነቢይ ኢሳይያስ ንሱ ድኻምና ወሰደ ሕማምና ጾረ እተባህለ ምእንቲ ክፍጸም ብቃሉ መናፍስቲ ኣውፀ ሕማም ንዘለዎም ኩሎም ድማ ኣህወየ ይብለን ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2:24 ድማ ንኃጢአት መይትናስ ንጽድቅ ምእንቲ ክንነብር ንሱ ባዕሉ ንኃጢአትና ብስግኡ ኣብ እንጨይቲ ጾሮ ብቁስሉ ኢኹም ዝሃወኹም ይብለና እዛ ጥቅስ እዚኣ ተስተብሂልኩም 4 ነገር ሂዛላ ንራእያ ንሱ ግና ይብለና ቀዳማይ ብሰሪ ገበና ቆሰለ ሓደ ብሰሪ አበሳና ድማ ተኸትከተ ክልተ ንህና ሰላም ምእንቲ ክንረክብ መቅጻዕቲ ናቡ ወረደ ሰለስተ ራባይ ድማ ንሕናውን ብስምብራቱ ሓወና ይብለና 4 ነገራት ኣብ ሮሜ ዘሎ መልእኽቲ ኤፌሶን ዘሎ መልእኽቲ ኣብዛ ሓንቲ ጥቅስ እዚኣስ ተቐሚጡልና 4 እናየትና ኩነታት ነግረና እንታይ ብል መስለኩም ብሰሪ ገበና ስለዝብል ኣብ ገበን ኢና ነርና ማለት እዩ ብሰሪ አበሳና ስለዝብል ኣብ አበሳ ኢና ነርና ማለት እዩ ሰላም ምእንቲ ክንረክብ ይብል ሰላም ኣይነበረናን ማለት እዩ ሓወና ስለዝብል ድማ ምሕዋይ ደልዮ ዝሃመመ እንድዩ ኣብቲ መንፈሳዊ ይኹን ስጋዊ ይኹን ኣብ ህማም ኢና ነርና ንኹላትና ብፍላይሲ ኃጢአት ከምዚ ሲምፕሊስ
متحللاف حقي مفراس حق انديو ناتو كونسيكونس ግን ከቢዱ ብዙ ነገራቱ ያምጪው ሕማሙኒው ከማን ዘአበየን በጣም ክፉ ሕማም እንተሎስ ኃጢአት ድባለ ማሚ ብዙ ሕማምና ሰባት ይናገርና በዙ ሁሉ ኩነታት ዝነበርና ገና ኢየሱስ ድማ እንታይ ኮይኑ መስለኩም ስለና ንሱ ቆሰለ አርባዕተ ነገራቱን ይነግረና ተከትከተ መቅጻዕትን አቡ ወረደ بسمبراتو دما يبلنا هجي نامنتا يامصيونا زغلو خوينو اندهريلنا دما اربعه ነገራት مليسنا كاب جبن نسوق اوسيلو نص اوصيونا ابسانا نسو تختكيتو تحديقولنا كم زلاتا تا كلته إمبلاي بزجبرو إنا جركم تاسال سيتجن كم زلوا وهم ببالكم منم إمبلاي زجبرو من قارونا يدلنني سلام من أنت نركب سلام من أنت نركب سي مقطعتنا أبو ورد سلزي كاب جبنا أوينا أبسانا تحديقو سلام رغبنا مقطعتنا أبو سلز ورد رابع أيضا حاوينا بسمبراتو يبلنا እግዚአብሔር አመስቀል ቀራኒዮ ዝገበረልና ነገር ንወዱ በክርስቶስ ኢየሱስ አመስቀል አውኢሉ ዝገበረልና ነገር ዝዘ ይባሃሉ ዝገርም ነገር ይኮይኑልና 53 ቁጥር 1 ክጅምር ከሎ ከምዝብለናስ ነት ምስክርናስ መን አመኖ ቅልጽም እግዚአብሔር ሲንመን ተጋሐደሉ ይሉ ብዛባዝ ነገርና ዘአበየና እግዚአብሔር ኃይል ዘአበየና እግዚአብሔር ቅልጽም ዝተጋሐደ አበይቱ ይልኩምኒ አመስቀል ተፈጥሯዊ አእምሮ ዝሳር ዘሎ ይዝመስል ዘሎ ኢየሱስ አመስቀል ይመውቱ ይዘሎ ግና ተዛአበየ ና እግዚአብሔር ቅልጽም ና እግዚአብሔር ኃይሊ ግን አቡ ተጋሂዱ ንብዘሎ ዩኒቨርስ ንምድሪ ከፈጠረ እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ ከምዝብለና በጻብቱ ይተጠቅም ንእስራኤል ካብ ግብጽ ከውጽ ኸሎስ በተሐያል ኢዱ ይብለና ናአይና አኻትኩምን ከደህነና ገሎ ግና ኢየሱስ ኩለንተኑ አመስቀል ተወፊ ቆሰለ ተከትከተ መቅጻዕት ሁሉ ናቡ ወረደ ዝብሎ ሁሉ አይነት ነገራት አብ ኢየሱስ መጽዩ እቱ ሁሉ ናይ እግዚአብሔር ናይ መወዳእታ ኃይሊ አመስቀል ተገሊጹ ክብርና አምላክና ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አቀዲሙ ኢሳይያስ ከተንብቡ ከለኩም እስኪ ክንድኻ ይገለጽ ክብርኻ ይገለጽ ኃይልኻ ይገለጽ ይብሉ ነይሮም ኃይሉ በምንታይ ተገሊጹ እንተልኩም ኃይሉ አመስቀል ተገሊጹ ክብርና አምላክና ይሁን በባህደም ባርነ ራእዮም ሞ አታራበይቱ ቁርባ ደህባብልና ክንወድኢና ቀዳማይቲ ንሱ ግና በሰርገበና ቆሰለ አትበል ቆሰለ ማለት ተወገአ ማለት ይሁን ቻላል ትብል ያናይ ዕብራይስጥ ቃልታ ቆሰለ ትብል ፒርስ ስሩ ተወገአ ማለቱ ነው كم زبالكم ناي إساياس تنبيت very precise إساياس أبزنا برلو الزمن سو أيهوداوي نديو إسرائيل capital punishment هذا سبسي بموت دقت عند حركوينوس بداربا أمني يوم دقتلو سلازي سوز فلتو عينة مقصاتي بداربا أمني مقتالي قلنا سوز تنبيو تنبيت قل بزعبا زتوقعيو زنبزلو بزعبا موقع ريو زي فلت روماويان يوم عينة مقصات أمتيوم بدهري زي إساياس زنبيلو ناي بابيلون زمانيو 7 ዓመት حليفو غريكاويان مصيوم بدهريوم روماويان مصيوم قدمناوي ዓመታት بزعبا موغا يزاربال amazing ጎይታና ኢየሱስ ክርስቶስ አመስቀል ክውል ከሎስ እንቶ አዳብ ሰለስተ ቦታታሲ ተወጊኡሎ አብርሱ ና እሾህ አክሊል ስለዝገበሩሉ እቲ እሾህ ንርሱ ወጊኡሎ አብኢዱን አብእግሩን ሲብ ሚስማር ስለዝሸንከርዎስ አብኢዱን እግሩን ተወጊኡሎ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ተሽአተ ነግረና ድማ ጎኑ ድማ ተወጊኡሎ ማይን ደምንሲ ወጪ ይብለን ስለዚህ ገና 800 ዓመት አቀድሙሲ ንሱ በሰሪ ገበናስ ቆሰለ ይሉ ተወገ ዝቆሰሎ ቆስሊ ዝተወግኦ ሙጋ
أقدم رئو تنبيلنا نهنا كاب جبن يحواتي نتا كنبها المتان هرا كنبها المتان تعرنتنا سقيلو أي متان نتنا سقيلو أي متان شيوت سقيلو نافانا أي متان زتوجه رسول زتوجه إيدو نجرون زتوجه أجرو زتوجه إيسوس أمس كالسي توجهوا نعنا كاب جبن ناس أوسيونا بس أجا بأمنت دهنت كنركب سلام كنركب جيرونا كبرنا أملاخنا يوم كلا عيد ما انتهي لنا بسري أبسانا دما تغت كتايو سر أبساناس نسو تغت كتا powerful زغنا كالاتيو كبيجو دما تا تكت كتا تبل دما بإبرايست داكا تبل كاليا كراش دخوينو سميتن beaten oppressed bruised زبلو كله حسابات سحزت قالة يسوع أمسكال صوتاي تتصوتني يسوع أمسكال متان أنا نسخاتكم من كندهنسي أمسكال نسو تخت كتيو كراش ديوين متان هنا هيوات كنركب نسو أمسكال نايجزي أبير قط عزب بلا كلس أبلغليو وردو وتقبلوا إساياس أمسان سلستن تناي مسيح مزمور زبها المزمور سران كرتنون بزعبازي سلز نجرنا جنا كاب قدم نايجزي أبير بلان ينيروزي نهنا عندهن متانسي نسو أمسكال كوال نسو أمسكال سي سلينا خد كتنير وزاك على زي أخنبب كله هذا تاريخ يذكرن نالبات أبير تراون نيرو تخوينا يفلتني بمارينيا قدم قول أخلو خدم بقوة تاريخ تراكت نيرا أمنت الدلوا تتراكت تذكركم ما تاريخ هذا حتان ناي ترين تخدلو حديد سي بريج الله أبت بريج كم زفرس يرئي دهراي إن كيمت أمو تبابور مسيا نابو نابت بريج كي تأتو سبات كي تأفو خيموتو متانسي نابتي دحري التماليسوس نتبابور ززور زنبرا سب أي بلد تاريخ تذكروا أنتو خينكم دوبل يبلو إتي بابور ززور دما تايز حس أنس إلو الزارب زلو يلوس أي آمنون سوكن الناتقات لا يبل أنتو يبلو منيره كم يجرو الدهر بابر قويو قال السود حن تاريخ نديو عمرهم أبو أي خدمة I don't know قلنا ززور زنبراسي دوبل قال يبلو قال يوم أبو يساتيو قال يوم يبلو يساتيو كل عينات نابرا ينبرو له هو تومي قبرو له أب تبابر قالوا تخيل الله تبابر زهت أنا زي قويون الدقاق يمونا جيرو مسمع جن أبي وزلاق زلوا زتصاو زلوا مسيرو أمود دعتا زقولوا سبكاب زت أف يلو يبلنا نابت حديد يأتو بتقول تبابر كراش تجبرو نو هيوتو حليفة كاب تبريج أتيا كمودا تقولوا هيوت جن نسو كراش دقينو أبا مسوا دقينوس أتفي هيوت هتراكت كما أتبل على مدم حجي كم إلى تغيد الله أبتحتي أتيوسي زتخت كتلا زموت الله زق أصل الله زتقت كتلا مقطعت كلنا بزورة دس أي فلت أتنا ناقدت يا هذا ما علتي نايم ودأتها تفقات الله نابز تفقات زغيت كين ما تسمتها نجنا نسو تخت كتا بسري أبسانا دما تخت كتاي ثالثا نحن سلام من تغركب مقطعتي نابو وردا يبلو هجي كله انتريقهم جبنا يزبلو أبسانا يزبلو ناتو يكونن تجبنا تنايو تأبسانا تنايو تقولوا مقطعتهم كورد زقبو أزنبرة نابانا ينيرو كورد زقبو كن نابا يوريدو تيلكم نابو وريدو نابي يسوس وريدو يسوس مقطعته كله تقبلوا متى أنا سلام كنركب سلام أي نبرنا نس أملاخ بسنك حاتياسي كأملاخ رهيقنا رهوقات إنا زنبرنا جنا سلام كنركب متانسي نسو أمسك المقطعتي تقبلت كم زبلوا أبزي قوسلة تخت كتب
መቅጻዕትና አቡ ወረደ መስቀል ጣዕሚ ናይ አልቲሜት ደሆነ ስቅያት ዘለዎ ቦታ እዩ ክርስቶስ ድማ መስቀል ክመውት ከሎ ሕጂ ኢሳይያስ 53 ዝነግረና ሁሉ እንተሪኹሞ ብዛዕባ ኣብ ስጉኡ ዝወረደ ስቅያት እዩ ዝነግረና ቆሰለ ተኸትከተ መቅጻዕትና አቡ ወረደ ኩሉ ብስጋ ዝወረዶ ነገር እዩ ዝዛረብ አብዛ ሓቢልኩም ተሪኹሞ ግን ኢየሱስ ክርስቶስ እኮ ንዓይን ንኣኻትኩምን ክብል ኣብ ስጉኡ ጥራይ ኣይኮነን ከምዚ ዓይነት መቅጻዕቲ ዝተቐበለ መጀመርያ ደረጃ ካብ ሰማይ እዩ ናብ ምድሪ መፅኡ ካብ ሰማይ ካብቲ 24 ሰዓትን 7 መዓልትን ብዘይ ምቁራጽ ቅዱስ ቅዱስ እናተባህለ ካብ ዝምለኸሉ ቦታ ካብቲ ናይ ክብሪ ቦታስ መልክዕ ባርያ ወሲዱ ሰብ ኮይኑስ ከድህነና ኢሉ መፅኡ ከኒ ኢማጅን ካብዚ ሕጂ ዝሞቐ ናብራናሲ ንኣተመለስና ኣብ ኣፍሪካ እንተንበሃል ንኸይዱ ክደፍዎሞ ካብ ሰማይ ናብ ምድሪ ኮምፕሬሄንድ ክንገብሮ ዘይንኽእል ገና ዘይረኣናዮ ክብሪ ካብ ዘለዎ ቦታ ሰማይ ካብ ዝበሃልሲ ካብቲ ሙሉእ ዝኾነ ቦታስ ናብዛ ምድሪ እዚኣ መፅኡ ኢየሱስ ብሰባት ክዋረድ ሰይጣን ክፍተን ዕብራውያን 12 ምሽ ይብለና ክሳዕ ክንድዚ ዝኣክል ሲ ካብ ሰባሲ ምፅራር ተቐበለ ይብለና ተፃሪሮሞ ሰባት ክንደይ ፀርፊ ክንደይ ነገራት ኣባወሪዶም ካብ ሰማይ ገና ምምፅኡ ንባዕሉ ዘገርም ነገር እዩ ዳሕራይ ድማ መስቀል ክውዕል ከሎ እዚ ብስጉኡ ዝኾነ ነገራት ይነግረና ኣሎ ኣብዚ ተኸትከተ ቆሰለ ገለ ኩሉ ዝብሎ ካብውን ሕልፍ ዝበለ ግና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ክውዕል ከሎ ኃጢአት ነፍስ ወከፍና ቅድሚ ሕጂ ዝነበሩ ብህጁን ዝመፁ ሰባት ናይ ኩሉ ሰብ ኃጢአት ሲ አበሳ ሁሉ ሰብ ኃጢአት ሁሉ ሰብ ሲ አቡዩ ተጻኢኑ ክብደት ናይቲ ዝተሰከሞ ኃጢአት ኣብ ጌተሰማኒ ትዝክሩ ይኹምሽ አቦይልዎ ዛጽዋ እዚኣሲ ካባይ ተራ ነገር ግን ፍቃድ ካምበር ፍቃድ አይኹን እናበለስ እቲ ከም ደብሲ ጠብ እንዳበሎስ ጸልዩ ንኡምስ አይኩኑ ይልዎም ምሱኽ ኸውን ግን ዝኽእል አይነበረን ኩላቶም ሓዲጎሞ ድማ ኺዱ ንበይኑ ድማ ተቀቢልዎ ኢንፋክት ንበይኑ ሓዲጎሞ ምኻድ ጥራይ ድማ ደይኮነ ቢትሬይድ እዩ ተገይሩ 3 ዓመትን ፈረቃን ምሱ ዝመላለስ ዝነበረ ፋይናንስ ዝሕዘሉ ኸማን ዝነበረ ይሁዳሲ ከይዱ ፈሪሳውያን ኣነ እንታይ ሂበኩምሲ ክንደይ ትህቡኒ ኢልዎ 30 ቅርሺ ኢሎሞ ጽቡቕ ኢሉ ተሰማሚኡስ ብ30 ቅርሺ እዩ ቢትሬይ ገይሩ ንጎይትኡ ዝህቦ ዘሎ እጂ ንሕና ንፈትዎ ሰብ ቁርብ ቢትሬይ ክገብረና ከሎስ ድስማዓና ስምዒት ንፈልጦ እዩ ኢየሱስ ቶም ኩሎም ጽቡቕ ዝገበረሎም ሰባት ቶም ካሙት ዘተንስኦም ዝፈወሶም ክንደይ ሰናይ ዝገበረሎም ሰባት ኣብ መስቀል ኣይተረኽብሉ ንበይኑ እዩ ኣጆኻ ዝብሎ የለ ምስኡ ዝነበረ የለ ንበይኑ እዩ ወሲድዎ ካብ ኩሉ ተፈልዩ እዩ ዛስቅያት እዚኣ ወሲድዎ ኢንፋክት ንመጀመርያ ግዜ ኣምላኸይ ኢሉ ኣምላኸይ ስለምንታይ ሓደካኒ ኢሉ ዝተሰከሞ ኃጢአት ዝወሰዶ ሁሉ መቅጻዕትሲ ኣዝዩ ከቢድ እዩ ነይሩ መቅጻዕቲ ሁሉስ ናብኡ ወረደ ይብለና ንምንታይ ነና ሰላም ክድረክ ሮሜ 5 ቁጥር 1 እምበኣርሲ ብእምነት ካብ ጸደቅናስ ምስ ኣምላኽ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሓልወና ይብል እዚ ሰላም እዚ መቅጻዕቲ ናብኡ ወሪዱ ዝተረኽበ ሰላም ቆሎሴ ምዕራፍ 1 ቁጥር 20 ድማ ብኡ ብደም መስቀሉ ገይሩ ሰላም ምስ ገበረ ኸዓ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ናብ ሰማይ ዘሎን ዘበለ ሁሉ ንርእሱ ኣተዓሪቑዎ ይብለና ኤፌሶን ናይ ጳውሎስ ብልጽቲ መልእኽቲኣ ትበሃል the crown of the Paul's epistle እዮም ዝብልዋ ታ ዝበለጸት ክራውን መልእኽቲያ ካብታ ክራውን ድማ ታ ዝበለጸት ክፍሊ ኣብ ኤፌሶን ድማ ምዕራፍ 2 ዘለያ ኣብ ምዕራፍ 2 ድማ ዝነግረና ንኽልተ ነቲ ከልካሊ ቀጽሪ ኣፍሪሱስ ሓደ ገበረ ይብል ንሕዛብን ንኣይሁዳውያንን ሓደ ገይሩ
نخلتيهم دما هذا جيرو بعد هذا سب كابز فطيرو كابز سريهوسي ما أرد ما نخلتيهم سي مس أملاخ دما تعرقنا نتوم روقات زنبرون سلام سب خلهم نتوم كربا زنبرون سلام سب يخلهم نخلتيهم هيزو دما نابتقدس تقدسان آتيو مس أبو أتعرقنا سلام كويلنا نسو نزوم كلتس هذا زجبرة نتأمن جوزنا بركة الكالك أجر زفرسة سلامنا يسوع سلامنا يسوع سلامنا نسو سلامه ينبلسكي يسوع سلامه آمين كبرنا أملاخنا يخون رابعي بزي أغزازمي نهناون بسم براتو حاونا لنا دم اجي قويتنا يسوع كريستوس أمسكال كدم موالو انتاي تجيريو 4 غزيسي تزبيطو كاب قربت بزسراح دحراي دما متان صبق غيرو قربتو من سغوم انداوسد خبل حصينن اصمن زغبريو اتم زغرفلو بو يزغرف اب بلوي كيدان زداغم اسران حمشتن عليكم قصر 3 كغرف كلو سبسي 4 اندحر حليفه كموتون يقل سلازخونس أبيدكا حوغا كي حسر متانسي اتو قطرس كابو كي حلفي بلو سلازي أيهوداويان كغرفو خلو نمتنقاق نزاق لزي أنتا يقبرو 4 يقرفو ومنيوم 39 يقبرو كقطرو خلو بجيغاس وستيخوم كي قصو ومتان نزيو باولوس نرباس حنت قدل حموشت غزي تقدقد كوي بلنا ابكالاي قرنطوس مراف 11 ويتنا يسوع كريستوس بارسي قوس بزي مغرفتسي قوسيليو بزمبراتو نحنا حونا يبلن ككتكت كلو كاب سغو كاب قربتو ناتبوجله كخيد كلوس متان انا نسخاتكم منسي بتأنا كنبر حوينا كنبر متان The Passion of Christ is بهال موفي تفلتوا ايهم كابزا إساياس 53 يسري هو ميل جيبسون تو جرافيك كوينو زبل كتس نيروا بزح actually زربالي إلى ياتا كستاي بزح كستات بزح كستاي نيروا نمنت أيو بتعم جرافيك غير كايو تسكيات زي كايو دم حليفهم زحابوا يهوداويان سلازو خونس نأيهود تسأل إذا متص نجاري لهم يهوداويانون إسرائيلاويانون كذي سمر يروم نتافي المغتصر راح كله نجار ماكم نجارجن أي تجانن تكفلن تاريخهم موك هالت أصداتون انتوسيكم أي تجانن انتي بالمسلكم كابو بزجدة مزمور 100 نسران تشعتل قدر 3 حرستوت أبزباني حرسوي تلمتاتهم أنوه كم حراسيو قربتو زهق قوسي تحريسو ويتنا يسوع كريستوس قوسي لناي كبيد مرير أكان زغنا موت عم مسكال ما يتيو كسكال كلوس بسلسته مسمار أب مسكال تلتل مبالك اللي نجار يكونني هواتي سلسته مسمار كله أكلاتك زلوا كبدت كسكمك خلوا نرفع كله زمتت نجار أزيك أدم مقانو دماس حسابه تجاريفه تراي كموت زغلسي تمغرفت دما أبو مسيو يسوع كو مسكالو تسكيبو مخارك كو أي علنكو أم من قدكو ودي خوي سمعان زبهالتنا أرمات ياسبكو نعات تسكملو تباهلو كوي اتمغرفتي تقوسلي تستغرفو مغرفسي فيزيكاليس وير اوت غيروس مسكالو تسكيمو مخاد كي كالس ام منقد كودي وي زغلو زغونا زتختكته غنزبلنا زلو انتايو نحنا متان سلام كرك متان نزنا بسمبراتو غنحاويو يسوع كريستوس غويتاي سلازي كابزا كفل زيا كابزا رابعيت حساب زيايو ناي محواينا ناي فوسنا تسفى نوصدو بسمبراتو حوانا زبل تسفى لنا يا حواتي كبرنا أملاخنا يا أخي جبزوح جزي ناي قويتا تسفاتات موسى ناب زارسنا كنمصو يخبد يو I understand اتي حقن
ኤክስፒሪየንስን ብፍላይ sometimes ስለዘይ ገጣጠም ንደክም ይናብገገለ ግዚያት ብዝምብራቱ ሐወና ኢንፋክት ኩለን ዘረባታትና ኢሳይያስ ቅድም ኢየሱስ መምጽኡሲ past tense ገሩ ያቀምጡ ብዝምብራቱ ክንሐዊና ይኮነን ብዝምብራቱ ሐወና ሰላም ረኺብና ተዓሪቅና ተንኩለንሲ ከም ውዱእ ገሩ በአምላክ እንታዩዚ ውዱእ sometimes ዝጸለናሉ ከይፍወስ ከተርፍ ከሎ ረኸማን ዝጸለናሉ ከመውት ከሎ ገለስ ተስፋዚ ገለስ እንዳበልናስ ኣብ ልብና ገለ ነገር ከፈጠረ ክእል ኸውን ለማ አልትግን ክብለኩ ተዛሐለፈ ገሰሙን ዝበልኩ ገለ ነገራት in this side of the glory ዘይረዳአና ነገር አለ ultimately ዝምለሰልና መልስሎ ገጹ ምስራአና እና ነቲ ተስፋ ንእመን ነሞ ከምታ አንቶይ ዝምርዎ ዝነበሩስ እዚ ቃል እዚ ንጥዕናና እዚ ቃል እዚ ንህይወትና እዚ ቃል እዚ ንፈውስና ንውሰዶ ንእመን ክብርና አምላክና ይኹን ኢየሱስ ጎይታ በዝምብራቱ ሐወና ተዘይ መጸኸ ተዛይና ሐድግኒና ነህና ምስአብና አብ ዮሐንስ ምዕራፍ 6 አብ ቁጥር 2 ተንተሪኹም ብዙሃት ህዝብ አይብለና አበሙማት ዝገብሮ ተአምራት ሪኦምሲ ሰአቡዎ ናይዞም ሰባት እዚዮም አሳአባ ትክክል አይኮደ አበሙማት ዝገብሮ ተአምራት ሪኦም የምሲኢቦም ብዙሕ ከይከዱ አብታ ምዕራፍቲያ ቁጥር 60 ዳራይ ድማ ቁጥር 66 ተራእዩ እዚ ኢሎም ንምስምኡ ከቢድ ነገር ጭንቂ ኢሎም ካብ ደቀ መዛሙርት ድማ ብዙሓት ሲ ንድህሪት ተመልሱ ናይዚኦም ሰባት እዚኦም አሳአባ ትቀንድ ፐርፐስ ይቶምሎ ፈውሲ ያሕዋተይ ምስት ድሕነትና ዝውሰኽ ነገር ትቀንድ ናይ ዘለዓለም ህይወት ምርካብናዩ ኣብዚና ደው ንብል ክብርና አምላክና ይኹን እቲ ንስእቦ ዘለናስ ተአምራት ስለዝኾነ ወይ ነተአምራት አይኮንና ንስእቦ ዘለና ንህይወት ኢና ንስእቦ ከምታ ኣብታ ምዕራፍቲ ጴጥሮስ ዝበሎ ንስኻዳና ይዘላለም ህይወት ቃል አለካ ካባኻሞ ናበይ ክንከይድ ኢና ኢየሱስ ጎይታ ነገር ግን ጎይታ ድማ እንታይ ይገብርዩ ይፈውስዩ ከምተ ዘሐለፈ ጊዜ ዝበልኩኹም በዚኣ ቅልጥፍ ኢለ ክዛዝም ሕማም ምንጩ ኃጢአት እዩ ኩሉ አይነት ኣብ ምድሪ ዝተበላሸወ ነገር ምንጩ ካብ ውድቀት ናይ አዳም እዩ ካብ ውድቀት ዝመጸ እዩ ነቲ ካብ ውድቀቱ ድማ ጎይታ ክፍውሶ መታንሲ ኣብ መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለ ይቅርታ ክንረክብ ንሕና ሰላም ክንረክብ ንሕና ህይወት ክህልወና መታንሲ ንሱ ኣብ መስቀል ሓሊፉ እዩ ይቅሬታ ክንረክቦ መታ ከምቲ ዝብሎ ኣብዚ ሰለስተን ክፍልታት ተን ኣብ ላዕሊ ዘለዋ بسر جبنا يقاسيلو بسر أسانا دم يتخطكتو نهنا سلام ما أنت نركبيو مقطعتنا وريدو التأري قلنا يونسو هذه أزمتو كونسيكونس ونمسو سيبو زمات أنا جراتونسي أبون تاجروي ديل جروي بسمبراتو دما حونا يبلد دي حمام قلا ترى هذه أزمتو نجارات نون دما أبو واقع خفيلو اللي بسمبراتو حونا يلو ماتيوس وانجيل مراف شمونتا انتو كم زبلكم ويتانا يسوع كريستوس بمهواي نزفت صيمو تفصميو اب حواريات قصلو حواريات اغلغلوتهم كاغلغلو غلوسي كم تابز حلفه غزي زرانايو كاب كبر حواريات مراف 3 جميرومسي نتي كاب زولل جميرو لميسوس نبر سبع يوحنس بطرس ريومس ካለ ነገር ይብልናን ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ግን ተንስ ኢሎማ ተንስ የሞ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንቤተ ክርስቲያን ዝተዋህባዩ ፈውሲ ክብረና አምላክና እዩ so much so ከማና በሐዋርያትሲ እትናይ ፈውስ ነገር በዚሁስ ጳውሎስ አብ ኤፌሶን አብ ዝነበረሉ ጊዜስ ጨርቁ ወሲዶምሲ አብ ህሙማት እንዳንበሩስ ይጽልዩ ይሐውዩ ነይሮ ብለን ጴጥሮስ ንሱ ከይድ ከሎስ ጸላሎቱ እንድሕር አሪፉስ ህሙማት ከሐውዩ ኢሎምሲ አብት ጴጥሮስ ዝገደሉስ አምጽዮምሲ ጸላሎቱ ከማን ክትንኪዮሲ አም መንገድ ይገብርዎም ነይሮም ይብለን አይ ናባል ጴጥሮስ ዮሐንስ ጥራዩ ገለ ከይን ብልመታ
بقى خمس عينات قبعات يدل قال خاين بالمتان تتصفى جن for each local church نقول له أمانون يدقرمكم نقول له local church كم زخونا يقوم راف حموشته كم ما غلكم زحمة مدو الله يلو نا بطرس يغيد أيبلون نا باولوس يغيد أيبلون نا بزخونا زد قبعة كم زعينات فلو يساب يغيد أيبلون أبتا local church نابتهم شما قلتات يغيد أمو يتسأل يلو اتاناي امنت صلوت كتحوي يسوع غويتاي سلازي تتفاز لومون ابزا نزا محبر زي اون يسوع غويتاي نغلاتنا نامن بسمو يداونا امبيرنا كنصلي نساتومون كحاويو زي تسفازي تبايونال كبرنا املاخنا يو مستناي قريتا مسو دما فوس تقبلنا زمور ميتن سلستن قطر سلسته نسو نقول أبساخي زحد قلكي نقول حمام كدما انتاي زقبريو زفوس لو ما قلتن بقر نزي سقان دمن كنوسد كلنا نسو نقول أبسانا كمز دمسسا يقرأ خمز بلا نقول حمامنا دما زفوس مغانو اند عملنا كنوسدو إنا خبرنا أملاخنا يوم تامسك الزسق لسرينا زموته سجوز قرصة دمو زفسسة يسوس سمو نزل عالم يبارخ كلاتنا خبزلنا ينسمو مسجنين أجزاء يبارخ هاليلويا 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 سكيداونا نزرق همونا زويت هذا نبارك كونا مسكنا እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ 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 كاب
أنا كاب قويتا تقبلكو إمو أخاتكم زنقركو قويتانا يسوس بتاتا تحزل لالي تنجير على أله أمسكينو قورا سمو وسادو بالقو زمن تاخاتكم توحبه سقايو زن مذكرتاي قبرو بلاي لنا ديابير مسكن قويتانا مسكنك كالونا كبر كله بيسوس كريستوس سمنا أخايقون سلينا يسوس أمسك ألسلاز قوسلكا سلاز تختكتكا مقطعت كلنا بقى سلاز ورده سلا كلنا مسكنك كالونا هجدما إذا سجازي بأمنات كنوسد كلنا بيسوس كريستوس سم نمبرتأنا نفوسنا يغنلنا زجبركا يغلو دمنا ذكرنا نامسجنا كاب مسجنا نوسد يا بير مسكن أقل تخونا ملكت كبكم يمو بهبرت نوسدو إنا يا بير يبارك أو حدا جزي عستات كله بدم يوزع بدم عستات كله بدم يوزع بدم كله بدم يوزع دمنا يسوس دمور ينس كله آمين نهلا ولا دمور ينس كله دمور دمنا يسوس دمور ينس كله دمور هاليلويا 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 እግዚአብሔር ይመስገን ነታና ኢላ አሊ ክፍሊ ንኽፈታሞ ታ ቪዲዮ خطريوا تخليهم ምናልባት እዚህ ተረዳያትኩም አና ኢላ ለኽፍሊ ቀሳብልኩም ከፈትዋ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ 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 ክብረለይ እግዚአብሔር ይመስገን በአር ኩላትና በሓደ በእምነት ንውሰዶ ንፈውስና ይኹን كموها دهر درار نتاصوا على ألمو زاصوا زيا بدمي حدش كدانيا بتساتي وامت أن مذكرتاي جبروا بلا مالت زانجيرا زيا بتبلوا زاصوا زيا دما بساتي وامت أن
ክሳእ ጎይታ ዝመጽእ ሞቱ ክትነግሩ ኢኹም ብለና እግዚአብሔር ይመስገን። ድማ ነታ ናይ ታሕትወቲ ክፍሊ ንኽፈታ بأمنة دما كلاتنا نوسدو እግዚአብሔር ይባረክ ንሃርነትና ናጽነትና ይሁን ሃሌሉያ نمودأت هيداونا زرقهنا اسكي نبارك ونمسكن እግዚአብሔር ይባረክ ክብርና አምላክና تانا أنتو يمزمر هاليلويا እግዚአብሔር ይመስገን አንተ መዝሙር ዘሚርና አምልኽና ጸሊና ክንወደና እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክና ይሁን ናብዝ ምጹ መዘምራንሞ እግዚአብሔር ይባረክዎ ሁላትና እግዚአብሔር ይባረክ ክርስቶስ አመስቀል ዝገበረልና ነገር እናዘከርና አይንቱ ሁላትና ሃሌሉያ ናብ ቀራንዮ መስቀል ኮይነን ነዛ መዝሙር እዚ እንዘምራ ምስ መዘምራን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ
kalaloka zenibir kalaloka kalaloka zakir kalaloka zibwis kalaloka zenagir kalaloka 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 zenagir kalaloka زفوس kalaloka zenagir kalaloka zenibir kalaloka kalaloka zakir kalaloka zfوس kalaloka zenagir kalaloka zenibir kalaloka kalaloka zakir kalaloka جون بزمن فسكلونا እግዚአብሔር ይባረክ እንትና እስኪያብ ቀራኒው መስቀል ፊክስ ንግበረን ነቲ ስሬና ክብል ዝቆሰለ ዝተኸትከተ መቅጻዕቱ ሁሉ ናቡ ዝወረደ ኢየሱስ ናቡን ጠምት እግዚአብሔር ይባረክ ንመወዳዕታ ጊዜ ነው እንዳራና ነኽብሮ እግዚአብሔር ይባረክ ነመስግን ነው ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ አለ ጻውኢት ከቅርብ ምናልባት ነዝጎይታ ዚያብ ልብኹም ደንገስኩሞ ዚያም መስቀል ስለይኹም ዝቆሰለ ዝተኸትከተ ክራሽ ድኾነ ዝሞተ ኢየሱስ ኣብ ልብኹም ከተንግስዎ በእምነት ብንስሐ ናቡ ገመጽ ደል ዝብል ሰብ ኣብ ማእኸልና እንተሎ ካልኦት ኩላትና እንዳጸለና እንዳመስገና ከሎና ንስኻትኩም ብጸሎት ክንድግፈኩም ይዳውኩም አሪኡን እግዚአብሔር ይባረክ እዚ ፕሮግራም ቅድመ ምጽአውና ናልባት ከምዛ አይነት ሰባ ማእኸልና እንተሎ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ዝከ አለካ ታያሎ ትሉዶ ከምዛ አይነት ሰባት ንመወዳእታ ጊዜ ድል ክበኩ ሁላትና ኸምልና የና መጽና እዚ ውሳኔ ዝሎም ክውስን ደል ዝብል ሰብ እንተሎ دقفكم بصلوت يداوكم አሪኡን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይመስገን በስምብራቱ ሐዊና ኢና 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 ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ንጸልይም በአር ኩላትና ሞግን ወዲና የዳውን አንዘርገሞ በሽም ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ አብዝ ጉባኤዚ ዘሐመመ እንተሎ በኢየሱስ ስም ጸልይ ያለሁ ጎይታዬ ነደቅኻ ዘሳቂ ማንኛውም አይነት ቶርመንት ድገብር መንፈስ ሁሉ በኢየሱስ ስም ገንሆለሁ
spirit of infirmities በኢየሱስ ስም ገንሃካለሁ በሽም ኢየሱስ ክርስቶስ ልቀቅ በኢየሱስ ክርስቶስ ስም አብዚ ቦታዚ ስፍራ የብልካን ቦታ የብልካን ስልጣን የብልካንሞ በኢየሱስ ስም ነእዝዘካለና በሽም ኢየሱስ ክርስቶስ ልቀቅ በኢየሱስ ክርስቶስ ስም ልቀቅ በኢየሱስ ክርስቶስ ስም ልቀቅ እግዚአብሔር ለደቀ ኸፈውስ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም መለኮታዊ ዝኾነ ጥዕና በኢየሱስ ስም ደቀኻ ይሆነሎም ብላለሁ በሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አቦይ አብትዛሐመ አካላቶም ህጂ ናይ መንፈስከ ኃይሊ በኢየሱስ ክርስቶስ ስም ከመጸለው መጸልያለሁ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦይ ስጎም ከዛ ዝፈለጥ በኢየሱስ ስም ፈውሶም ክትገብር በኢየሱስ ስም መጸልያለሁ አብትዛሐመና አኻል ንመወዳት ሄደውና ነንብርሞ ንጸልይ ሐዋታይ ዘህመና ሰባት እንተለና እግዚአብሔር ይባረክ አብትዛሐመና አካል ንክበሮ እግዚአብሔር ይባረክ ካልወት ኩላትና ድማ የዳውና የማናይቲ የዳውና ነዘርጋሙ ነዞም አሕዋትና ንጸልየለሁ በሽም ኢየሱስ ክርስቶስ ሎምና ይፎሶማ አልተተኾኑ ሎሚ ካብዛ ቤት እዚ አበ ኢየሱስ ክርስቶስ ስም ከይወጹ ኸለው ሕማሞም በኢየሱስ ስም ይውደቅ ሕማሞም ዘበለ ዘሰቅዮም ዘበለ ሁሉ ይርገፍ ፈውስ ግን አቦም ይጽናዕ በስም ብራቱ ሐዊዮም የምሞ በኢየሱስ ስም መህዋ ይኹነሎም በኢየሱስ ስም መህዋ ይኹነሎም በሽም ኢየሱስ ክርስቶስ መህዋ ይኹነሎም ጎይታነ መስግነካለና ነኽብረካለና ጎይታዬ ቃልካ ፈውስሎ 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 ከሙ ድማ ስለ ዝኾነልና ነመስግነካ ዝስቃም ማእኸልና ስለ ዘየለ ካብ ድንኳንና ካብ ቤትና ካብ ህይወትና ስለ ዘለዓልካዮ ስምካ ይባረኽ ኃይል ስለ ዝኾነልና ፈውስ ስለ ዝኾነልና በዚ ረፍድ ዝነመስግነካለና እግዚአብሔር አምላኽ ይባርኩም ጸጉ ይብዛሃልኩም ሰላሙ ድማ ይሃብኩም አብትኸድዎ ሁሉ ንሱ ይቀድመልኩም ደጌታት ጸላእትኹም باسم ኢየሱስ ክርስቶስ ውረሱ ሰሙንኩም በኢየሱስ ስም ዝተባረኸ ይሁን ብርሃንኩም መመሊሱ ይድመቅ ላኽባርኩም በሰላም ኪዱ ሓደሽቲ ክትምህሩ ትደልዩ ከም ተዛሓለፈ ጊዜ ዝተነግረና ሰዓት 7 ናይ ምሸት ክትመጹ ትኽእሉ ሓደሽቲ ሰባት ክትምህሩ ትደልዩ ሰባት ንኣኻትኩም ዝተዳልዋ መደብ ስለ ዘሎ ኣምላኽ ባርኩም በሰላም ኪዱ